Мы успешно сотрудничаем по разрешению сирийского кризиса. И здесь есть о чем поговорить, потому что есть конкретный результат. در توافق مهم برجام روسیه نقش بسیار سازنده ای رو ایفا کرد. آن و کشور بزرگ و همسایه مهم ما روسیه خوشبختانه روز به روز در حال توسعه است. روابط دو کشور ایران و اینجا در حاشیه اجلاس بسیار سازنده ای رو ایفا کرد. در واقع باید بگم من هم از این فرصت دیدار بسیار خوشحالم.